بسم الله الرحمن الرحيم کہ بیان ہو کسے زبان سے مرتبہ سیدی کے اکبر کا اور اس کے بعد جب میں کہوں صدیق اکبر دائیں ہاتھ اٹھا کے زندہ باد کہنا ہے کہ بیان ہو کسے زبان سے مرتبہ صدیق اکبر کا صدیق اکبر زندہ باد دائیں ہاتھ اٹھا کے صدیق اکبر صدیق اکبر زندہ باد صدیق اکبر زندہ باد صدیق اکبر زندہ باد صدیق اکبر زندہ باد صدیق اکبر اکبر کا ہے یارِ غار محبوبِ خدا سیدی کے اکبر کا کسے زبان سے مرتبہ سیدی کے اکبر کا الہی رحم فرما خاتمِ سیدی کے اکبر ہو الہی رحم فرما خاتمِ سیدی کے اکبر ہو الہی رحم فرما سیدی کے اکبر ہو تیری رحمت کے صدقے واسطہ سیدی کے اکبر کا بیان ہو کسے زبان سے مرتبہ سیدی کے اکبر کا صدیق اکبر ماشاءاللہ ان کا دیوانہ مجمع میں سے ایک دفعہ دونوں ہاتھ اٹھا کے کہے گا زندہ باد صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر زندہ باد صدیق اکبر زندہ باد صدیق اکبر زندہ باد صدیق اکبر زندہ باد بیان ہو کسے زبان سے مرتبہ سیدی کے اکبر کا ہے یارِ غار محبوبِ خدا سیدی کے اکبر کا ہو کسے زبان سے مرتبہ سیدی کے اکبر کا متا سیدی کے اکبر کا خدا سے فضل پاتا ہے بے شک مدا سیدی کے اکبر کا خدا سے فضل پاتا ہے مدا سیدی کے اکبر کا خدا سے فضل پاتا ہے خدا کے فضل سے ہوں میں مدا سیدی کے اکبر کا ہو کسے زبان سے مرتبہ سیدی کے اکبر کا صدیق اکبر صدیق اکبر کا